لما أنت غاحيزلكم مزيزلكم 375,000 بر كابيتال حيزكم ورحاوي 215,000 بر نت بروفيت مخسب ترخبوا لما سرح يحيزلكم مزيزلكم إذا بيزنس زي بفتنة زعب زلو بيزنس يا بإثيوبيا بفلاي كأبد ديسابان زوريان بفتنة زعب زلو اندا جوسي إذا اندا جوس أبزخون بوتا خيدو مولي يصنحكم سب حجي قال سبات حاتيتكم نيركم زندا جوس كصنعوا سلازنبرانيو مغنياتو اتي مخسب كنديو قال كل نجر عداقه اتصارينا كنصنعوا سلازلنايو حجي كال نغراتون تحتونا يخم ناي معر تحتونا ناي زي طحاني تحتونا ناي مكينا تحتونا ناي قال تحتونا حجي افت بوتا خيدنا اتصارينا خنمصو خلنا ገንዘብ يحتنا سلازي ولا immigration تلقونا سبات لكم اتصاريلنا زي ولا نا investment بيرو خيدنا خنحاتو لكم تدليو ነገራት አሎ አጻሪልና ተብልና እዚ ሁሉ ገንዘብ የድልይ ስለዚህ በይንና ክንጉዳ ስለዘይብልና በዛ ቁጥር ቴሌፎንና ጌርኩም ቴሌብር አለዋ አቅምኩም 50 قرش دي 100 قرش ላአኹልና ሽዑ ንሰራሕተኛና ክንለኽ ኮለና ዲና ንሕና ክንከይድ ኮለና ዲና ናይ ነዳዲና ናይ ገለ ንሽፍነሉ ማለት እዩ ኩላትና ንተሓጋገዝ ቴሌብር እንተዳ ዘይ ትኽእልዎ ትኾይንኩም ካ بذا أبتحتي أبزي تحت قديفولكم زلكم بنك أكاونت غيركم عقمكم 5 قرش دي 100 قرش خطوتوا لكم عقمكم مالتي انتم عقم زلكم انتم عقم زيبلكم دحن صقم يلن بعلنا نشوفنا لكم هنا ግን كل ነገር بገንዘብ ዝኾነ ሓበሬታ ነምጽኦ خلنا ርግጸኛታት ክንከውን ክንከላለን حجت مالي እታ ናይ ደርሆ ልቃሕ ርግጸኛ ኮይነ ክነግረኩም ዘይከኣልኩ እቲ ቦታ ርሑቕ እዩ أفتو بوتا خيدة بأكل ترخيبه كرجاجو نيرني أنا ويكاس رحتني يكخيد الله نفتو بوتا الرجاجيته لقح يهوبو ديوم بخمي يوم كزهوبو تلقح كرجاجو نيرني رجت أني أسلزي كونكو خزارو بولي كألكون قال بزح بيزنسات الله بتعم زخص بيزنسات حجي تي جبعات تي أتاوي نايتي نجر نتر نجر نعون خنا الرجاجز بزح بوتا خطات كن كيدا لنا سلازي باجت كنوص علينا مالتي سلازي كومو سلازي خونه خلاتنا نتحاجزنا انت خدنا يصبو ناب ارستنا خناتو ازي نايجوس بيزنس مالتي 375,000 بر كابيتال زحاتت قمقامي انا حفا بلي حيزي زلو خطواغاتات حجي حدا كلت اذا نايجوس مطحانه خد لي اخمين حجي شومونت شح شيط قالو 7,000 قاللو انا ب10,000 يزلكم كلته كندي مالتي 20,000 بر يدليكم نعاء فريج كدليكم 300 لتر تعز حجي انا بتن حدشتي قلما ليريو ويكا حوس حدشت عينات ساتن حجي 4,000 نسخاتكم كساب 25,000 وين كترخبون تخوليكم سكند هاند فريج مالتي سالساي شدشت طربيزان 15 ወንበር ንድልኩም ሕጂ ተደለኹም ስኻትኩም ዘመናዊ ገለ ክትገብሩ ትኽእሉኹም ኣነ ግን በት ኖርማል ናይ ፕላስቲክ የሰርሕዮ ንሱኻ 15,000 ብር አከባቢ እቲ ኻለኻ እንታይ ዘድልኩም ናይቲ ሼልፍ ኮምኻ ዲስፕሌይ እዚ ናይ ሲንክ ገለመለ የድልኩም ሕጂ እቲ ሼልፍ መደርደሪ ናይ ክስታይ ናይ ጁስ ናይ ገለ ማለት እዩ ሕጂ اتي ديسبلاي كدليكم سينك خا نايت محصب قالمله خدليكم ازيتات بملو بتسرحخو 25,000 بر قال از ديكوريشن ويكا نايترير ديزاين نايزي جيصات قالمله كدليكم يز ستيكرات قالم لطاف قال ناي جوس قال نسو خا ناي ديكوريشن حويسكم 30,000 بر كدليكم قال جنريتر كدليكم جنريتر كانيست جنريتر كتدليكم يعني مخنياتو ليتي تخيدا سراحكم ططو كبل يبلون سلازي كساب 50,000 بر كترخبو تخوليكم ولا ب 20,000 كترخبو تخوليكم نيست جنريتر انا ب 50,000 غيرولكم علىكم قال ناي كيتشن اقحو كدليكم ابكي شنو زلو قحوتن كوم خاز مبلع مالتي بكيرودو غلغله خدليكم نسوغا خندي زخون زلو 25,000 بر مالتي قال جزا خراي حجي
ب30 شح ترخبوا تخلوا ب20 شح أنا حجي حفاب بلخ نقرأكم علني ب4 شح جزا خراي ناي 3 ورحي 120 شح مالتي أتي خالقها ناي دوموس ناي سرحتنيا دوموزي حجي 3 زدليكم تخوينهم كساب 20 شح تكفلوهم 6 شحهم حدا سرحتنيا تكفلو سلازي بز أنا سرحي زلخو 375 شح بر نافت بيزنس كأتوكم بدحرزي انتهي زغطل اتي ناي مشيت اواغاي حجي انا بزصنعخو مسرت مالتي حنتي جوز تجميره حساب تود 30 قرش يدليا انا بزصنعخو مالتي نسخاتكم دلايكم اصنعو ولا 20 قرش تود تخيله مشيطا حجي ابز خبابينا 250 قرش يزلو حنتي جوز ب 250 انغزا ب 200 يسرح لكم زلخو ناي حنتي جوز سلازي كاب حنتي جوز كندي مخسب لكم 270 قرش مخسب لكم مالتي بدحرزي معالتاوي شيات بزح نغراتينا خنشيط لكم አለሁ ሰላጣ አሎ ፓንች ፍሩት አሎ ገለሎ بزح نغرات አሎ بجيكا جوس ሼክ جوس አሎ ገለ حجي انا بتناي جوس طرح بحاصيرو خطقالو 50 جوس نشط نمعالتي اذا حجي 50 يلي زلخ 100 يخغبر حسيبه نيره مخنياتو اتخال مال نغرات تشوطو بزح يمخسبو انا حجي ب50 جوس نمعالتي نشط يلي سرحي زلخو مالتي حجي ن50 جوس نخنسرح نمعالت خندي يدلينالو شحن 500 بر يدلينالو شحن 500 يدلينالو حجي انتاينا نغبر نمعالت 50 اينا خنشيت سلازي 10 شحن معالت سرحنا خنوعلينا مالتي كابز حجي اتي شحن 500 انتاي زخون زلو وصاتاتنا يزخون زلو سلازي نمعالتي 800 ايمين 8500 مخسب كنركبينا 8500 مخسب كنركبينا حجي ناي ورحي حفشاوي شيات 300 شيء خون كاو كنك نقدلينا 45 شيخ نقدلنا ناي مسارحي مالتي نايتي ناتجوس نسرحلو وصاتات مالتي بدحرزي ناي سرحتنيا دوموز ناي مبراتي ناي صريت قله طقلالا 4 شيخ نوصينا مالتي سلازي اموداتا صوري مخسبنا كنديك خوني مالتي 255 شيخ خوني حجي بو يكوننا نططو كنبل 4 شيخ اخ نقدو لينا عندنا 4 شيخ ناي غزاخري اقديلنا كنديك خوني صوري مخسبنا 215 شيخ بر ورحاو خون مالتي 215 شيخ بر ورحاوي مخسب لنا مالتي حجي اندا جوس سلازتباله سقيل كان دا جوس سايكون كان زخفت دلالاي بزلو اندا جوس بزلو سلازبولكم ايكونكم تخفتو تخكلኛ ቦታ ሆናሉ بفلايكا ام منገድ ሆናሉ انا حجي 40 شيخ الى تي خستايز ጎበርኩ اخبيرولكم አለኹምሽ ተخيلكم ولا 50 شيخ ولا 60 شيخ ተخاريوت እንዳ جوس ጥራህ መንገድ ሆናሉ ሰብሲ جوس ሰትዩ ቀልጢፉ ንስሩሕ ዝኸደሉ አቢዝ ጎደና ኮን ክላሎ ናይት ዋጋ ይትራይ ሓሲርልና ከምዝዶ ከምዝ ኢልኩም ውሽጣውሽጥ ገለ አይትካረዩ ገዛ ማለት ኣብ ቡሉጽ ቦታ ክትካረዩ ለኩም ብዙሕ ሰብ ዝሓልፈሉ ቀልጢፉ ጁስ ሰትዩ ፓንች ፍሩት ክስታይ ገይሩ ቀልጢፉ ዝኸደሉ ማለት እዩ ሕጂ በዚ ስራሕ ከተውፍሩ ክትክእሉ ለኩም ብጣዕሚ እንዳዓበየ ዝኸይድ ዘሎ ቢዝነስ እዩ ካብ መጠን ንላዕሊ ኣነ ስለዝበልኩኹም ኣይኮነን ኣብ ዝኾነ እንዳ ጁስ ኪዱ ብፍላይ ምሳሕ ሰዓታት ምሳሕ ቦታ ይትረኽቡን ኢኹም ጁስ ከም ዕለታው መግቡም ይምዝጥቆም መብዛሕትኦም ሰባት ስለዚ ኣነ ሓውኹም ኣሌክሳንደር ሓድሽ ሓበሬታ ሓድሽ ኢንፎርሜሽን ሓድሽ ናይ ቢዝነስ አይዲያ መዓልታው ሒዘልኩም ክመጽእ ፎሎ ምግባር ኣይትረስዑ ላይክ ምግባር ኣይትረስዑ ሼር ምግባር ኣይትረስዑ ታ ተዓጽያ ዘላ ታ ሓንቲ ቲክቶክ ከ ኣብ ሻዶ ባንያ ዘላ በጃኻትኩም ኣድሕኑ ላይ